الو، آی کبوتری، تئز تشریف گتیر مدرسه‌یه، ایشیم وار بیله‌زینن. تئز تشریف گتیر. آ، مدیر، نه اولوبدو؟ گل بورادا توضیح وئریم دا، تشریف گتیر یاخینا، توضیح وئریم نه اولوبدو. نعمت دا، یوردون بیله‌می. والله دا تابیم یوخدور. بیر سفر اؤتوره‌جم ائشیگه، یاخام قوتولسون. نمنه سس ائله‌مه؟ هه؟ سلام. سلام علیکم. سلام. کئف احوالاجا؟ ها، نه اولوبدو؟ من سحردن اوره‌ییمی یئییرم، تلفوندا آلیسیندا دئیه‌یدین دا. آ، نه اولاجاقدی کی، اوغلوما ساعاتدیر. قارداشیم، باخ، بیر سیگار ساتیر بورادا. سیگار چکیر، اوشاقلاری وورور. باخ، سلام. انواع اقسام اسلحه‌لر گتیریر، سی‌دی گتیریر مدرسه‌یه، موبایل گتیریر. آ، تابیم یوخدور، گؤت آپار اوغلومو. آللاها چوخ شوکور، قارداش، اوره‌ییمی یئدیم سحردن. نئجه یعنی آللاها چوخ شوکور؟ بابا، من ده دئییم، به چاغیرمیسان، پول ایسته‌ییرسن.